دبئی، 22 مئی 1965۔ واجہ ممتاز پہ وتی سوب ءَ بناز۔ پاد برمشی ءَ چہ وہب ءَ گڑینتگ ات۔ گرماگی زندگیں شہرستانی شپی ات۔ بلے آئی ءِ گس ءِ تہاریں کوٹی چو گریشگ ءِ تہارماہیں شپاں کیل ءُ نیل اتاں۔ آئی ءِ دیم چو گپتگ ءُ پاد اتکگیں چماں کپتگ ات ءُ کلونٹا اتاں کہ آیانی دید ءَ لوگ ءِ تہ ءِ کسان ءُ کوردیمیں واب لب ءِ دنزویں رژنائی پچ پچ ات۔ یک برے چہ وتی جاگہ ءَ نہ سرت کہ برمشے مہ بیت۔ وتی گوش ئے رپتاں۔ یک شریں دمانی ءَ پہ چڑکئی ءِ اشکنگ ءَ جریدگ ءُ پہ بیرانی ءِ دیمپانی ءَ گوں تپرکیں دل ءَ جیڑگ ءَ ات۔ بے کہ چرتانی چرس چرس ءَ دگہ برمش ءُ چڑکہے گوشانی نہ کپت۔ میزان میزان ءَ چست بوت۔ پہ بے تواری اوشتات۔ بلے پہ آئی ءِ نز ءَ آئی ءِ دل ءِ درکگ چو ڈہل ءَ گرندگ ءَ انت۔ ممتاز، من چد ءُ دیمتر گپ نہ جناں کہ اے گوں تو سر ءُ کار داریت۔ اے بنگیج ءِ آسان ءُ سہدگیں رہبندے کہ پہ تئی راہدربری ءَ نبشتہ۔ دیمتر ءَ تو وت زان ئے کہ چی نبشتہ بہ کن ئے۔ پہ منی زہنگ ءَ جوانیں داستان یا راستیں سرگوستے بوت کن۔ البت یک گپے ترا گوشاں کہ ایشی ءِ کٹینگ ءَ دگہ راہبندے لوٹیت۔ وہدے کہ آ شپ ءِ سرجمیں گپاں نبشتہ کن ئے ءُ کٹین ئے، گڈسر ءَ پہ اے داستان ءِ تامدار کنگ ءِ ہاترا دگہ شپی ءِ گپاں ہم نبشتہ بہ کن۔ بلے اے دومی شپ ءِ گپ اے رنگ ءَ لوٹ ءَ کسانیں چڑکئی ءَ چہ وہب ءَ گڑینت، چو کہ ہما گوستگیں شپ ءَ یکبرے ترس ءَ ماں آئی ءِ دل ءَ مان شانت۔ جاہ بہ جنت کہ پدا ترہنگ ءَ کپت کہ ہچ نیست، پمشکہ وتی چمے ہم پچ نہ کرت۔ دل ءِ واب ات کہ یک اناگتیں کپش کپش ءِ توار آئی ءِ گوشاں اتک۔ دنینگہ چمانی پچ کنگ ءَ واہی نہ بوت کہ آئی ءِ تاہت گران بوت۔ پدا گوشئے زاناں آئی ءِ دستانی سرا یک گرانی یے ایر ات۔ انگت ہم آئی ءِ دل وابینگ ات ءُ چمے ہم بند اتنت۔ بلے نی آئی ءِ دل ءَ جت کہ اے وپسوک انت۔ پمشکہ پیسرا چہ اے گپ ءَ کہ آئی ءَ بہ گپت، باید انت کہ جاہ بہ جنت کہ دپے بند ءَ مہ روت۔ بلے چہ آگاہ بئیگ ءَ رند انگت ہم وپسوک ءَ یلہ نہ دات۔ ممتاز، اے گالانی جند ءَ مہ زیر، بلے بزاں ہمے رنگ ءَ وتی داستان ءَ بنگیج بہ کن ءُ کٹین۔ اے گال انچو پہ راہدربری نبشتگ انت۔ تو وتی سرجمیں داستان ءَ وش ءُ جوانیں رنگے ءَ بہ نبیس۔ زندگیں باز امیت کشی، بلے تئی گوشتن ءِ لوٹگ ءُ واہشتانی روتگ ءُ سرٹال دگہ مستریں زوراکی ءِ دستا انت کہ وتی مہل ءِ پدا ہرچی کہ لوٹی کن۔ اگاں زندمانی بہ دیمتریں نمدی یے ءَ گراب ءِ گپاں جناں۔ پہ حاجی میاں ءِ ناگتیں مرگ ءَ باز پدرد بوتاں۔ منی لوٹگ انت کہ بادشاہیں ہدا وتی اے میاں ءِ بندہ ءَ وتی نام گپتیں جوانتریں گلباگ ءَ جاگہ بدنت ءُ آئی ءِ ہر رنگیں زرتگیں میاراں درگوز بہ کنت۔ انچش بات۔ گوں تئی ہمے ہلاس ءِ گال ءُ ہما لچہ ءِ دوئیں بندانی وانگ ءَ گوشئے زاناں من گوں تو ہم دیوان اتاں۔ راست گوشاں کہ من سک کندت، بلے بے تواریں کندگے۔ ہلاس نہ ایں، بلے پشکپتگیں گپاں دگہ رندے۔ سید۔